بريك دانس بديتو في الحي في لا سيتي كوم تو الموند، واحد عدا ديبيتون ما يعرفش تريني في الحومه ايتو، بشويه بشويه دخلت في لي سال ايتو في لي ميزون دو جون، جو مي سوي ديفلوبي الحمد لله. مانتونو شي دوفني ان كوتش، اوني ان كوتش دو دانس في لا سال فيت بارك في العقيد الخلفي. J'ai eu des titres comme troisième place à Malte, Valletta, Malte, Italie, meilleur danseur. C'est une compétition internationale où j'ai fait les Jeux africains avec Yasmin Amare et pas mal d'artistes. Et je suis toujours dans le domaine. Même j'ai fait aussi le demande d'acting. C'était une grande expérience. Léa, ma welcome prod, Baboul Louh. دونك راني ممثل الجزائر في عربس غوتانس ان شاء الله هذا العام، ممثل الجزائر الوحيد. دونك جو ريبريزونت مي باي، ان شاء الله نمثل الجزائر احسن تمثيل وان شاء الله يكون دعم. العلم راه في اللعب راكم عارفين. جو كونساي شاك جون باش جوغ ايفيتي لي كريتيك، يكون في انتوراج بوزيتيف باسكو تلعب دور كبير. Je tiens à remercier gars l'entourage positif تاعي اللي عاونني اللي وقف معايا اي تو كوم زاكمان سي ماسال اللي نتني فيها depuis l'enfance. Merci beaucoup mon coach Amin Kamoura et sans oublier mes parents et tout parce que ses parents هما اللي يدمروا في القدام.